أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اقترب للناس حسابهم وهم في غفلة مؤرزون. واجب الاحترام سامعین حضرات، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. صاحبو اور عزیز ساتھیو، پوری رات اللہ دے نام لگانے والو، اللہ ساڈی اس حاضری نو قبول و منظور فرما لوے. رات بیت گئی ہے، بڑے قیمتی لمحات، رمضان المبارک دے بڑے قیمتی ایام نے. اللہ رب العالمین کولو دعا ہے کہ خالق کائنات اپنی رحمت دے نال ساڈا مل بیٹھنا قبول فرمائے، اور اللہ جس طرح اپنے گھر اندر دنیا تے اکٹھیاں فرمایا ہے، اللہ جنت اندر بھی سانو ایک دوسرے دا ساتھ نصیب فرمائے، اکٹھیاں فرمائے. اور امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ساتھ نصیب فرما دوے. میرے بھائی، چند منٹ اللہ دا قرآن اور صاحب قرآن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان نوٹ فرما دے جانا. سنن سنان دی تے کوئی کسر باقی نہیں، باقی کسر تے صرف عملی طور تے انسان نو اپنے آپ نو پیش کرن دیئے، عمل کرن دی کسر ہے. اللہ ذوالجلال سانو اپنی زندگی تے غور و فکر کرن دی توفیق عطا فرمائے. بھائی، بات اخیر ایتھے ہی مکدی ہے، سو گد رسہ تے سرے تے گنڈ، اخیر آخرت ہی ہے انسان دی، دنیا مک جانی ہے، ختم ہو جانی ہے. لیکن سنیے اللہ دا قرآن، رب العالمین نے نا اپنے قرآن دے اندر ایک وضاحت بیان فرمائی. اللہ فرماتے نے دنیا جہان دے لوگو، دنیا دی کامیابی مل سکدی ہے توانو دولت دے نال، اپنی برادری دے نال. چار جی ڈیرے دار کٹھے ہو جانتے بندہ آندہ کہ مینو کوئی پرواہ نہیں، میں بڑا کامیاب ہاں، میں کوٹھی بنا لئیے ہون، مینو کوئی ڈول نہیں، میں بڑا کامیاب ہو گیا، میں گڈی خرید لئیے ہون، مینو کوئی پرواہ نہیں، ہون چار دن سوکھے لنگ جان گے. میرے بھائی، میرے برادر، سب کچھ عارضی ہے، ہمیشہ واسطے کامیابی جنوں اللہ دے قرآن نے کامیاب فرمایا، جنوں رب دے قرآن نے کامیاب آکھیا، او کون ہے؟ سنی اللہ دا قرآن، رب العالمین دا قرآن اعلان فرما رہے ہیں. اللہ فرما رہے ہیں، اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونے آئینا دنیا والیانو فرما دونا، اوے دنیا جہان دے اندر زندگیاں بسر کرنے والوں، دنیا دی کامیابی دنیا دے مال نال مل سکتی ہے، اپنی برادری دے نال، دنیا دے عہدے دے نال، شہر دے نال مل سکتی ہے، لیکن آخرت دی کامیابی کیڑی ہے؟ فمن زحزحانی النار وادخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور.
ہمیشہ واسطے کون کامیاب ہے جنہیں اپنے آپ نو جہنم دی اگ کو بچا لیا تے اللہ دی جنت دا وارث بن گیا اے نا رمضان المبارک دے آخری ایام آخر ایتکم من النار تے جہنم کو آزادی دے دن تے قرآن نے انہوں کامیاب آکھیا جڑا جہنم کو بچ گیا او میرے بھائی بڑے بڑے پیارے آئے بڑے بڑے اللہ دے فرما بردار آئے بڑے بڑے اللہ دے نافرمان بھی اس دنیا تے آئے لیکن سارے ہی چلے جانن اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جدو دنیا تے نہیں رہ تے میری تواڈی تے کوئی حیثیت نہیں آگے آئیے میں ایک دو باتاں اشارہ تن کر کے نہ اپنی بات نو مکمل کراں اللہ دے پیارے بڑے بڑے اس دنیا تے آئے تے چلے گئے میرے اور تواڈے پیارے پیغمبر علیہ السلام دے ایک بزرگ صحابی سن جنہ دا نام حضرت عثمان بن مزون سی رضی اللہ تعالیٰ عنہ اے بدری صحابی سن ہے بزرگ سن ہے بھی مہاجر سن اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا اے پروانہ جدو دنیا تو گیا نا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے آپ دا قبر دفن دا اہتمام فرمایا اور میرے آقا علیہ الصلوۃ والسلام نے نا حضرت عثمان بن مزون نو جنت البقیع دے اندر دفن فرمایا اینا پیارے اینا اللہ والے اینا رب دے پیارے میرے آقا علیہ الصلوۃ والسلام نا حضرت عثمان بن مزون نو بار بار پیشانی تو چوم دے جا رہے نے اللہ اللہ گل اپنی اپنی قسمت تے مقدر دیے سونے ہاں اے او لوگ سن جنہاں تے رب راضی سی اے اپنے اللہ تے راضی سن میرے آقا علیہ الصلوۃ والسلام بار بار پیشانی نو چوم دے جا رہے نے لیکن اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اپنے ہتھی اپنے صحابہ بینو دفن فرمایا جنت البقیع دے اندر لیکن میرے آقا علیہ الصلوۃ والسلام اللہ دے فیصلیاں تے راضی نے محبوب پیغمبر اینے غم زدہ ہوئے نبی علیہ السلام دے آنسو ہی کنٹرول اندر نہیں ہو رہے میرے آقا علیہ السلام دے آنسو اینج برستے نے پہ جویں سون پادروں دیاں چڑیاں لگیاں ہوئیاں نے اللہ اللہ میرے بھائی اینے اینے پیارے بھی چلے گا دنیا تو دے کہن والے آکھیا ایک مسافر تھا کچھ دیر ٹھہرا یہاں اپنی منزل کو آخر روانہ ہوا ایک مسافر تھا کچھ دیر ٹھہرا یہاں اپنی منزل کو آخر روانہ ہوا بات کل کی ہے محسوس ہوتا ہے یوں جیسے بچھڑے ہوئے ایک زمانہ ہوا بات کل کی ہے محسوس ہوتا ہے یوں کوئی کہہ رہا کل دی گل میرا ابو دنیا تو چلا گیا ہے کہندے نے جی پتہ نہیں مدت ہی بیت گئیاں نے جی میں کدی ابو دا چہرہ ہی نہیں سی ویکھیا ہوندا کدی میرا ابو دنیا تے آیا ہی نہیں ہیگا کوئی آندے نے چھ ماہ دی گل میری امی مینوں جدائیاں دے گئی ہے نا او سونیا دکھ تے نہیں نہ پل دے پریشانیاں تے نہیں نہ پل دیاں اللہ والیا غم اپنی جگہ نے اللہ دے فیصلے اپنی جگہ نے ایک مسافر تھا کچھ دیر ٹھہرا یہاں اپنی منزل کو آخر روانہ ہوا بات کل کی ہے محسوس ہوتا ہے یوں جیسے بچھڑے ہوئے ایک زمانہ ہوا آ
کل تک دچھا آ کل تک جو تھا رونک زندگی آج شہر خاموشاں کی زینت بنا آ کل تک جو تھا رونک زندگی آج شہر خاموشاں کی زینت بنا کہیں دیو نا شہری ویلے چیزاں تے اونے جی بھی کر دے ہے نے امی نظر نہیں آ رہی افطاری ویلے سارا کچھ ہوئیے لیکن میرا ابو نظر نہیں آ رہا اگے ساڈے اندر ساڈا ابو موجود ہوندا سی اگے ساڈے اندر ساڈی افطاری دا اہتمام ساڈی امی کردی سی نا او میرے بھائی کسے بھی نہیں رہنا اللہ دے بڑے پیارے چلے گئے میری تواڈی کی اوقات کی حیثیت جان والے چلے جاندے نے غم ہمیشہ یاد رہندے نے آئیے میں ایک بات کر کے پھر دعا وال ذرا لوٹھیے نا اللہ کولو منگ لئیے زندگی دے لمحات پتہ نہیں کس موڑ تے ختم ہو جانے نے سونیا میرے آقا علیہ الصلوۃ والسلام دے ایک صحابی نے حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ جان دیو کون نبی علیہ السلام دے پیارے صحابی حضرت سعد بن معاذ نے جدو غزوہ بدر پیش آیا سی نا جان دیو سنیا ہوئے گا نا علماء دے کولو کس طرح دے حالات کتنے نازک سن میرے پاک پیغمبر علیہ السلام بار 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 اپنے صحابہ کولو نا مشورہ لے رہے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو تسلیاں نہیں ہو رہیاں میرے آقا فرماتے نے صحابہ دسو نا کس انداز نال انہاں کافراں دا مقابلہ کرنا چاہیدا ہے اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نے مشورہ دیتا نا میرے آقا پھر پھر بار بار تسلیاں پھر بار بار پوچھ دینے پے میرے آقا علیہ الصلوۃ والسلام حضرت سعد بن معاذ کھڑے ہو جاندے نے فرماندے نے اللہ دے نبی جی لگدا تسی ساڈا مشورہ لینا چاہندے ہو اللہ دے نبی جی تسی لگدا ساڈے بارے کچھ خیال سونیا اگے تانوں مہاجراں نے مشورہ دیتا اللہ دے نبی جی لگدا تسی انتھاریاں کولو مشورہ لینا چاہندے ہو میرے آقا فرماندے نے ہاں شاہ تو تے محمد دے دل دی بات بوجھ لئیے صلی اللہ علیہ وسلم سعد دس نا کی کرنا چاہیدا ہے اللہ دے نبی جی تسی اشارہ کرو نا اسی اپنے گھوڑے سمندراں دے اندر دوڑا دینے آ سونیا کدی ہو ہی نہیں سکدا اسی موسیٰ نبی دے ساتھیاں جیسے تے نہیں ہے سونیا مر جاواں گے تہاڈا ساتھ نہیں چھڈاں گے اللہ دے نبی جی مر جاواں گے سونیا تانوں کنڈ نہیں کراں گے اے میرے نبی دے باوفا صحابہ نے اے میرے نبی علیہ الصلوۃ والسلام دے باوفا یار نے نا میرے پاک پیغمبر علیہ السلام نے حضرت سعد دے الفاظ سنے نا میرے آقا علیہ السلام دے چہرے تے تو بس سم آ گیا آقا فرما دے نے سعد اللہ تیرے تے راضی ہوئے اللہ تینوں خوش رکھے تو محمد نو خوش کر دیتا ہے صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام دے نال احد اندر بدر اندر اے نبی دا پروانہ شریک ہون والا جان دیو نا او ساتھیو جان دیو بدر والے کون سن جنہاں دے متعلق آسمان والے رب نے فرمایا سی محبوب جی میں نظر جان کے بدر والیاں نو ویکھ لیا اے اج دے بعد تیرے بدری صحابی کوئی نیکی وی نہ کرن گے میں رب جنت انہاں دی قسمت اندر لکھ چھڑی اے سونیا واہ اللہ دے نبی جی کیسے تواڈے یار کیسے تواڈے پروانے او میرے بھائی جی تو اتنے پیارے اللہ دے نے پیارے بھی دنیا تے نہیں نا میں تے تو بھی نہیں سونیا رہنا نہیں رہنا ویکھ لے ساڈے وڈے چلے گئے ساڈے تو ساڈے بڑے بڑے پیارے چلے گئے حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ زخمی ہو جاندے نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے مسجد دے اندر حضرت سعد دا خیمہ لگوایا اللہ دے پاک پیغمبر
پیغمبر علیہ السلام نے اپنی گود دے اندر حضرت سعد بن معاذ دا سر مبارک رکھ لیا، واہ نبی دے اوپر وانے ہو توانو اللہ نے ساتھ کی دا نصیب فرمایا، آمینہ دلال محمد الرسول اللہ دا میرے رب نے توانو ساتھ عطا فرما چڑیا، سا مک دے مک دے مک دے مک گیا، زندگی ٹوٹ گئی، ڈورا ختم ہو گئی، ایک مسافر تھا کچھ دیر ٹھہرا یہاں، اپنی منزل کو آخر روانہ ہوا، بات کل کی ہے محسوس ہوتا ہے یوں، جیسے بچھڑے ہوئے ایک زمانہ ہوا، کل تک جو تھا رون کے زندگی، آج شہر خاموشاں کی زینت بنا، آگے آگے مسافر کی بارات تھی، در و دیوار رو دیے، بہر و بر رو دیے، چڑھ کے کندھوں پہ جب وہ روانہ ہوا، آگے آگے مسافر کی بارات تھی، پیچھے پیچھے تھا روتا زمانہ چلا، او لوگ گئے قبر تک آنسو بہا کے، لیکن ساتھ اس کے کوئی روانہ نہ ہوا، میرے بھائی بڑے بڑے پیارے چھڈ آندے نے، ساتھ ٹوٹ جاندے نے، محبتاں مک جاندیاں نے، اے روندے روندے تے جاندے نے، لیکن آپ ہی چھڈ کے واپس آ جاندے نے، حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے پروانے دا جنازہ اٹھیا نا، صحابہ دے نے اتنا ہولا اتنا ہولا جنازہ، میرے آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ کہن لگے اللہ دے نبی جی، سعد دا تے وزن ہی کوئی نہیں، اتنا ہولا جنازہ ہے، کہن والے آئے وی آکھیا حضرت سعد دی قبر دے اندروں ایسی خوشبو آئی سی جڑی پہلے کدی سانو میسر نہیں سی آئی، پہلے کدی نہیں سی ایسا نصیب ہوئے، اے کون پیارے سعد رضی اللہ تعالی عنہ، میرے آقا علیہ السلام دے پروانے دا جنازہ اٹھیا، صحابہ نے بڑا ہولا جنازہ ہے، اینج جویں میت ہے ہی نہیں، اینج اتنا ہولا جنازہ ہے، میرے آقا فرماندے نے ہاں سعد دے جنازے تے آسمان والے رب نے فرشتے بھیج چھڑے نے، جنہ سعد دے جنازے نو جڑے کندھے دے رہنے، سبحان اللہ، جنہ سعد دے جنازے نو جنہ اٹھایا ہویا نا، او میرے بھائی میری تیری کی اوقات، میری تیری کی حیثیت، آئیے میں اپنی بات ختم کراں، اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا ایک دن اپنے مسجد اندروں گھر دے اندر تشریف لے آئے نا، تھوڑی تھوڑی دیر آرام فرمایا، آقا پھر جلدی نال بستر تو اٹھ کے کھڑے ہو گئے، میرے پاک پیغمبر علیہ السلام نے وضو فرمایا، مصلے تے کھڑے ہو گئے، ماں جی فرما دیا نے میں نہ ہی رہ سکی، میں کیا حضور میری بات تے سنو نا، اپنے قدماں وال تے ویکھو، سوج گئے نے تواڈے قدم، میرے آقا فرما دے نے عائشہ میں اللہ دا شکر ادا نہ کراں، جس اللہ پاک نے مینو مکے دے پتھراں تو اٹھایا تے سدرات المنتہا تے پہنچا چھڑیا اے، اللہ دا شکر ہر حال اندر کرنا، تو میرے بھائی گزارا نہیں، ہر انسان نے جانا، اللہ کولو دعائے اللہ ساڈا خاتمہ ایمان تے فرما دے، اللہ
اللہ ساڈے اندر بڑیاں کمیاں نے، اللہ اسی تے ککھاں نالو ہولے ہو گئے ہاں مالکا، پلے اعمال کوئی نہیں، اللہ تو اپنی رحمت ساڈے تے فرما دے، اپنی رحمت نال سانو معاف فرما دے، بڑے بڑے پیارے آئے تے چلے گئے، میں تے تساں بھی سونیا جانا ہے، سانو کم از کم اس انداز نال زندگی گزارنی چاہیے جیڑی کل آخرت نو ساڈی ذلت دا کوئی سامان نہ ہو جائے۔ اللہ معاف فرما دے، اللہ تیرے بندے ہاں، یا اللہ تیرے کولو ہی منگنا ہے، بار بار منگنا ہے، تیرا دروازہ کھٹکانا ہے، کیوں اللہ معاف کرن والا تو ہے، اللہ دعاواں نو قبول کرن والا تو ہے، اللہ اپنی رحمت دے نال ساڈے عیباں تے پردے فرما لوے۔ بہت ساریاں دعا دیاں درخواستاں نے، اللہ کولو دعا فرماؤ، اللہ سارے دیاں قبول فرما لوے۔ کسے دوست نے لکھیا عبدالغفور، انہاں دی والدہ فوت ہو گئی نے، انہاں دا بھائی بھی وفات پا گیا، انہاں واسطے بھی دعا کرو۔ اور کسے اور ساتھی نے لکھا کہ میں 5 سال تو اس دعا دے اندر شامل ہو رہا ہاں، اور مینوں دلی سکون ہوندا ہے، حقیقت بات ہے اللہ کولو منگ کے انسان نو سکون ہی ملدا ہے، اللہ دے دروازے تے کوئی کمی نہیں، اس مالک دے دروازے تے کوئی لوڑا کوئی تھوڑا نہیں ہے۔ اور کسے بھائی نے لکھا ہے میں شوگر دا مریض ہاں، میرے واسطے دعا کر دو، اللہ اپنی رحمت صحت کاملہ عاجلہ نصیب فرمائے۔ اپنے اس مسجد دے بڑے پیارے ساڈے نمازی اور بڑے پرانے بزرگ ساڈے مستری محمد مشتاق صاحب، جو ابتدا دے اندر اس جلسے دی اس رونق ہوندے سن، اج کل اپنی بیماری دے ایام دے اندر نے، بیماری دے اندر وقت گزارتے نے، اللہ کولو دعا فرماؤ، اللہ انہاں نو صحت کاملہ عاجلہ نصیب فرمائے۔ قاری سماما صاحب، انہاں دا بیٹا بیمار ہے، اللہ اس بیٹے نو صحت والی زندگی عطا فرمائے۔ میرے بھائی میرے برادر، بہت ساریاں دعا دیاں درخواستاں نے، کسے بھائی لکھیا کہ میرا بھائی جو 7 سال تو بیمار ہے، اللہ انہوں شفا کاملہ عاجلہ نصیب فرمائے۔ جی اللہ اپنے نبی ایوب نو 18 سال بعد پانی دے قطرے تو شفاواں دے سکدا ہے، تے میرا مالک قادر ہے، اللہ اپنی رحمت فرما دے، اللہ ساڈے بیماراں نو صحت کاملہ عاجلہ نصیب فرمائے۔ اور نہ لکھا کہ امی جان بیمار نے، انہاں واسطے بھی دعا کرو، ابو جان فوت ہو گئے نے، انہاں واسطے مغفرت دی دعا فرما دو۔ اللہ تمام دیاں دعاواں قبول فرما لوے، رب دے حضور اللہ کولو دعا فرماؤ۔ آخری رات رمضان المبارک دی تاک رات ہے، اور آخری لمحات نے اللہ کولو دعا فرماؤ، رب دے حضور اللہ معاف فرما دے، کوئی لمحہ ایسا کوئی کڑی ایسی اللہ ساڈی قسمت اندر فرما دے، جس کڑی اندر رب ساڈا بیڑا پار فرما دے۔ اللہ فرمائے ہو جاؤ میرے بندے، ہو میرے در تے آ کے رون والے ہو، جاؤ میں پچھلے معاف کر دیتے جے، اگوں اپنا محاسبہ کر لے نا۔ اللہ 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 کولو دعا فرماؤ، اللہ ساڈی زندگی اللہ ایمان والی دوے، اور ساڈا خاتمہ ایمان تے فرما دوے۔ اقول قولی ھذا، استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین۔ قدم قدم تے لمحہ لمحہ کوئی سبحان اللہ کہہ رہا، کوئی الحمدللہ کہہ رہا، اللہ ساڈی اس کاوش نو کدی ضائع نہیں فرمائے گا، اللہ قبول و منظور فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ عرشاں والے مالکا، سی اپنی جاناں تے ظلم کیتے نے، اللہ معاف فرما، میرے مالک آپ ہی تو رستہ دسیا سی ساڈے باپ آدم علیہ الصلات والسلام نو، اللہ انہاں کولوں غلطی ہو گئی، اللہ تو آپ ہی راہ دسیا سی نا، اوے میرے آدم اینا الفاظ نہ مینوں بلا، میں پھر معاف فرما دواں گا۔ اللہ اسی کہہ
کہہ رہے ہیں ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین. اللہ دن رات اسی اپنی جانا تے ظلم کیتے نے اللہ, اگر تو معاف نہ فرمایا تے اسی تے کاٹا پان والے اندروں ہو جاواں گے. یا اللہ کاٹے والے اندروں نہ کری میرے مالک, اللہ کھبے پاسے والیاں والوں نہ کریں. اللہ ساڈا شمار سابقون الاولون جو کر دے میرے مالک جی, اینی ساڈی اوقات نہیں تے اللہ سجے پاسے والیاں اندروں شامل کر دے. اللہ تینوں کسے نہیں پوچھنا, اللہ تینوں کسے سوال نہیں کرنا. رحمان مسجد اندر آن والے بندیاں بندیاں نو تو معاف فرما دویں. اللہ انہاں دا لیکھا صاف کر دے, اللہ گناہاں والا کھاتا صاف کر دے میرے مالک. اللہ ساڈے گناہاں نو نیکیاں اندر بدل دے. اللہ اسی تے گلیاں دے ککھاں نالوں ہولے ہو گئے. اللہ ساڈے تے پلے امال ہی کوئی نہیں, اللہ ساڈے تے پلے ایسے امال نہیں جڑا اسی وسیلہ بنا لیے. اللہ تیری رحمت دے امیدوار یا اللہ سانو معاف فرما, اللہ سانو معاف فرما, اللہ سانو تے ساڈیاں اولاداں نو نمازی بنا. اللہ ساڈیاں اولاداں نو ساڈے واسطے صدقہ جاریہ بنا. اللہ ساڈیاں اولاداں نو ساڈیاں اکھاں دی ٹھنڈک بنا. میرے مالک تیرے بندے تیرے دروازے تے التجاواں لے کے آئے نی. اللہ انہاں ساریاں دیاں حاجتاں پوریاں فرما دے. اللہ دکھی بندیاں دے دکھ دور فرما دے. اللہ ساڈے تو بعد اللہ مر جانا ہے, دنیا تو چلے جانا ہے. اللہ ساڈے تو بعد ساڈی اولاد نو اس طرح دا بنا دے کدی ہاتھ اٹھا کے ساڈے بارے دعا ہی منگ چھڈن کرن. کدی کہنا ربنا اغفر لی, ربنا اغفر لی, ربنا اغفر لی ولی والی دیا. اللہ ساڈے تو بعد ساڈیاں اولاداں نو ساڈے حق اندر صدقہ جاریہ بنا. اللہ اسی اپنی ہمت طاقت دے مطابق مالکا کوشاں کر لیاں نے. اللہ امید تیری رحمت دیئے یا اللہ, ساڈے تے رحمت فرما کے ساڈیاں نیکیاں قبول فرما لے یا اللہ. نہ سانو ساڈیاں روزیاں دا فخر, نہ سانو ساڈے صدقہ تو خیرات دا فخر. اللہ ویکھ لے مالکا تیرے عاجز بندے سر جھکا کے نیویں پا کے اکھاں اندروں آنسو بہارا نے. اللہ تیرا وعدہ ہے جدو میرے بندے میرے کولوں آنسو بہاندے نے میرے اگے رون والا منہ ہی بنا لیندے نے, میں اپنے بندیاں نو معاف فرما دینا. عرشاں والے ربا ساڈے تے دل پتھر ہو گئے نے. اللہ اسی تے دنیا دی لگن اندر اینے مگن ہو گئے. اللہ تو اپنی رحمت نال معاف فرما دے یا مقلب القلوب, اے دلانو پھیرنے والے رب ساڈے دل دین وال پھیر دے. اللہ ساڈے دل قرآن وال پھیر دے. اللہ اپنے نبی دا سچا تابع دار بنا. اللہ پیارے پیغمبر علیہ السلام دا سچا تابع دار بنا. اللہ نبی علیہ الصلوۃ والسلام دی شفاعت دا حقدار بنانا. یا اللہ برے وقت کولو محفوظ فرمانا, اللہ بری موت کولو محفوظ فرمانا. یا اللہ اچانک حادثے موتاں اللہ بڑیاں نے اللہ محفوظ فرما لینا. یا اللہ موت آنی آنی ہے, اللہ تیرے فیصلیاں نو اساں من لیا ہے. اللہ تیرے فیصلے سچے بڑی حکمت والے, اللہ بڑی دنائی والے. مالکا بس اتنی ساڈی التجا ہے اللہ, موت تو پہلے ساڈی زبان تے کلمہ جاری فرما دینا. اللہ قبر دے سپ بڑے زریلے نے, اللہ قبر دے ٹوئے بڑے زریلے نے.
اللہ ساڈی تے اتنی اوقات نہیں ہوں مالکا، اسی تے مالکا تیری رحمت دے امیدوار ہاں، یا اللہ معاف کر دے، اللہ معاف کر دے، اللہ اینا معصوم بچیاں دے ہتھاں دی لاج رکھ لے، یا اللہ معاف فرما دے، یا اللہ سفید والے او سفید والاں والے تیرے بندے، اللہ تو آکے کہ مینو خالی موڑ دیا، شرم آئے مالکا، اے غیور بادشاہ وا، اللہ معاف کر دے اپنے بندیاں نو، اللہ اس مجمع اندر جن آئے نہیں مالکا امید لے گیا، اللہ امید لے گیا نہیں، اللہ ساڈیاں امیداں نو مالکا خالی نہ موڑی، اللہ ساڈیاں آساں امیداں پوریاں فرما لے، اللہ بڑے بڑے ساتھ ٹوٹ گئے، ماپیاں دیاں محبتاں چھٹ گئیاں مالکا، اج حسرتاں دل اندر رہ گئیاں، کاش میرا ابو زندہ ہوندا، کاش میری امی زندہ ہوندی تے ویندی اللہ پاک نے کنیاں عزتاں اودے بیٹے نو عطا فرمائیاں نے، اج مالکا حسرتیں دل اندر رہ گئیاں نے، اللہ پوریاں نہیں ہو سکیاں، یا اللہ ساڈے اندروں جنہ دیاں ماما فوت ہو گئیاں نے، اللہ انہاں دیاں قبراں نو جنت دا باغ بنا، اللہ جنہ دے باپ فوت ہو گئے نے محبتاں باپ والیاں مک گئیاں، اللہ باپ والے پیار مک گئے، کوئی نہیں دیندا باپ تو علاوہ باپ والا پیار، کوئی نہیں سینے لاندا ماں تو علاوہ ماں والی محبت کوئی نہیں دے سکدا، اللہ اپنی رحمت دے نال، اپنی رحمت دے نال ساڈے والدین تے رحمت فرما، رب رحمہما رب رحمہما رب رحمہما کما ربیانی صغیرہ، اللہ ساڈے ماپیاں تے بڑے ساڈے دے نام نے، اللہ انہاں دیاں بڑیاں شفقتاں نے، اللہ اسی تے ماں دی ایک ہا دا مل واپس نہیں لٹا سکدے، اللہ بد نصیب بندے جڑے بڈیاں ماواں نوں تکے مار دیندے نے، ہائے میرے اللہ انہاں دا دل پتھر ہو جاندا، او نوجوان تو مر جاندا اپنی ماں نوں ٹھڈے مارن تو پہلے، او بدبختا تو اپنے باپ نوں مندا بولن تو پہلوں مر جاندا، تو اپنے باپ نوں بد زبانی کرن تو پہلوں، اللہ معاف کر دے، یا اللہ معاف کر دے، اوئے او کملیا جڑا رب تیرے باپ دے بڑھاپے تے ترس کھاندا ہے، توں بد نصیبا توں کیوں ظلم کرنا پیا، ہن ماپیاں دیاں ڈیکاں نکل جاندیاں نے، ماپے باہر نہیں نکل دے پتراں دے دکھاں دی وجہ تو، بیٹیاں دے دکھاں دی وجہ تو، لا نا فرمان اولاد کولوں سانوں محفوظ فرمانا، لا اولاداں دے دکھاں کولوں محفوظ فرمانا، اللہ تیرے نبی دا پروانہ حضرت عمر بڑا بہادر انسان سی، مگر حضرت عمر دعا کی کر دے سن، اللہ میرے بیٹے دے دکھ نہ مینوں بہائی، اولاداں دے دکھ ماپیاں دیاں کمراں دوریاں کر دیندے نے، اولاداں دے دکھ ماپیاں نوں جین نہیں دیندے، اولاداں دے دکھ ماپیاں نوں سون نہیں دیندے، اللہ دکھی بندیاں دے دکھ دور کر دے، اللہ دکھی بندیاں دیاں تے راتاں وی لمبیاں ہو جاندیاں نے، میرے اللہ اپنی رحمت نال سانوں معاف کر دے، اللہ معاف فرما دے، یا اللہ معاف کر دے، معافی نو میرے مالکا تو پسند کرنا، اللہ معاف فرما، اللہ جدوں ٹر جانا دنیا تو، اللہ محبتاں ختم ہو جانیاں نے، اللہ پیار مک جانے نے، اللہ رابطے ٹوٹ جانے نے دنیا نال، اگلی منزل بڑی اوکھی ہے، اگلی کاٹی بڑی
ਵਧੀਆ ਉਹ ਕੀ ਹੈ, ਤੇਰੇ ਨਬੀ ਦਾ ਦਮਾਦ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਕਬਰਸਤਾਨ ਦੇ ਅੰਦਰ ਰੋ ਰੋ ਕੇ ਆਪਣੀ ਦਾੜੀਆਂ ਸੂਆਂ ਨਾਲ ਤਰ ਕਰ ਦਿੰਦਾ। ਕੌਣ ਉਸਮਾਨ ਜਿਹਨੂੰ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਨੇ 17 ਮਰਤਬਾ ਜੰਨਤੀ ਹੋਣ ਦੀ ਜ਼ਮਾਨਤ ਦਿੱਤੀ? ਅੱਲਾਹ, ਐਸੇ ਬੰਦਿਆਂ ਦੇ ਦਿਲ ਅੰਦਰ ਇਤਨਾ ਕਬਰ ਦਾ ਡਰ, ਇਤਨਾ ਖੌਫ। ਅੱਲਾਹ ਤੂੰ ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਦੇ ਨਾਲ ਸਾਡੇ ਨਾਲ ਆਸਾਨੀ ਵਾਲਾ ਮਾਮਲਾ ਫਰਮਾਨਾ, ਅੱਲਾਹ ਸਾਡੇ ਨਾਲ ਆਸਾਨੀ ਵਾਲਾ ਮਾਮਲਾ ਫਰਮਾਨਾ। ਅੱਲਾਹ ਕਈ ਮਾਪੇ, ਅੱਲਾਹ ਔਲਾਦ ਦੀ ਨਿਮਤ ਕਈ ਮਾਪੇ ਅਜੇ ਤੱਕ ਖਾਲੀ ਨੇ। ਅੱਲਾਹ ਕਈਆਂ ਮਾਪਿਆਂ ਦੀਆਂ ਝੋਲੀਆਂ ਔਲਾਦ ਦੀ ਨਿਮਤ ਖਾਲੀ ਨੇ। ਉਮੀਦਾਂ ਤੇਰੇ ਤੇ ਲਾ ਕੇ ਬੈਠੇ ਨੇ, ਕਿਉਂਕਿ ਔਲਾਦ ਦੇਣਾ ਤੇ ਮੇਰੇ ਮਾਲਕਾ ਤੇਰਾ ਇਖਤਿਆਰ ਹੈ ਨਾ। ਅੱਲਾ ਤੇਰਾ ਫੈਸਲਾ, ਮੈਂ ਜਿਹਨੂੰ ਚਾਹਵਾਂ ਪੁੱਤਰ ਦਵਾਂ, ਜਿਹਨੂੰ ਚਾਹਵਾਂ ਬੇਟੀਆਂ ਦਵਾਂ, ਜਿਹਨੂੰ ਚਾਹਵਾਂ ਦੋਨੋਂ ਹੀ ਦੇ ਦਵਾਂ। ਮਾਲਕਾ ਅਗਲਾ ਤੇਰਾ ਫੈਸਲਾ ਵੀ ਅਸੀਂ ਮੰਨਿਆ ਹੋਇਆ ਨਾ, ਜਿਹਨੂੰ ਚਾਹਵਾਂ ਮੈਂ ਕੁਝ ਨਾ ਦਵਾਂ। ਮਾਲਕਾ ਅਸੀਂ ਕੁਝ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ, ਅਸੀਂ ਕੁਝ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ ਮੇਰੇ ਅੱਲਾ। ਤੂੰ ਮੰਨ ਜਾਏ ਤੇ ਅੱਲਾ ਤੇਰੀ ਰਹਿਮਤ ਦੇ ਉਮੀਦਵਾਰ ਵਾ। ਯਾ ਅੱਲਾ ਸਾਡੇ ਗੁਨਾਹਾਂ ਵੱਲ ਨਾ ਵੇਖ, ਲਾ ਤਦਾਦ ਸਾਡੇ ਗੁਨਾਹ ਨੇ, ਪਰ ਮੇਰੇ ਅੱਲਾ ਤੇਰੀ ਰਹਿਮਤ ਵੀ ਤੇ ਲਾ ਮਹਦੂਦ ਨਾ, ਤੇਰੀ ਰਹਿਮਤ ਦਾ ਕੋਈ ਕਿਨਾਰਾ ਨਹੀਂ। ਅੱਲਾ ਤੂੰ ਫਰਮਾਇਆ ਸੀ ਨਾ, ਮੇਰੀ ਰਹਿਮਤ ਮੇਰੇ ਗੁੱਸੇ ਤੇ ਗਾਲਿਬ। ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ, ਰਹਿਮਤਾਂ ਵਾਲਿਆ ਬਾਦਸ਼ਾਹ ਵਾ, ਅੱਲਾ ਸਾਡੇ ਤੇ ਰਹਿਮਤ ਫਰਮਾ ਦੇ। ਅੱਲਾ ਤੇਰੇ ਬੰਦਿਆਂ ਨੇ, ਤੇਰੀਆਂ ਬੰਦੀਆਂ ਨੇ ਹੱਥ ਫੈਲਾਏ ਨੀ। ਅੱਲਾ ਤੂੰ ਮੁਆਫ਼ ਕਰ ਦੇ, ਅੱਲਾ ਸਾਡੇ ਹੱਥਾਂ ਨੂੰ ਖਾਲੀ ਨਾ ਲੁਟਾਈ। ਇੱਜ਼ਤਾਂ ਰੱਖਣ ਵਾਲਿਆ ਬਾਦਸ਼ਾਹ ਵਾ, ਤੂੰ ਨਬੀ ਸੁਲੇਮਾਨ ਤੋਂ ਪਹਿਲੋਂ ਇੱਕ ਕੀੜੀ ਦੀ ਸੁਣਨ ਤੇ ਕਾਦਰ ਹੈ। ਅੱਲਾ ਤੂੰ ਸਾਡੀਆਂ ਵੀ ਦੁਆਵਾਂ ਨੂੰ ਕਬੂਲ ਫਰਮਾ ਲੈ। ਅੱਲਾ ਜਿਹੜੇ ਮਾਪੇ ਔਲਾਦ ਦੀ ਨਿਮਤ ਤੋਂ ਖਾਲੀ ਨੇ, ਅੱਲਾ ਨੇਕ ਸਾਲੇ ਔਲਾਦ ਨਸੀਬ ਫਰਮਾ। ਅੱਲਾ ਇਹ ਥੋੜਾ ਬੜੀਆਂ ਨੇ, ਇਹ ਕਮੀਆਂ ਤੇ ਨਬੀਆਂ ਨੇ ਵੀ ਮਹਿਸੂਸ ਫਰਮਾਈਆਂ ਨੇ। ਅੱਲਾ ਤੇਰਾ ਨਬੀ ਜ਼ਕਰੀਆ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ 100 ਸਾਲ ਦੀ ਉਮਰ ਅੰਦਰ ਵੀ ਕਮੀ ਮਹਿਸੂਸ ਫਰਮਾਉਂਦੇ ਰਹਿ, ਮੰਗਦੇ ਰਹਿ ਨਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਹੇ ਜ਼ਨਾ ਦਾ ਰੱਬਾ ਹੋ ਨਿਦਾਨ ਖਫੀਆ ਕਾਲ ਰੱਬੇ ਇੰਨੀ ਵਾਨ ਲਜ਼ਮ ਮਿੰਨੀ ਵਸ਼ਤਾਲ ਰਾਸ ਸ਼ੈਬਾ। ਅੱਲਾ ਮੰਗਦਾ ਮੰਗਦਾ ਵਡੇਰਾ ਹੀ ਹੋ ਗਿਆ ਵਾ, ਮਾਲਕਾ ਮਯੂਸ ਨਹੀਂ ਹੋਇਆ ਨਾ ਮੈਂ ਕਦੀ ਤੇਰੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੋਂ ਮਾਯੂਸ ਹੋਇਆ ਵਾ ਨਾ ਹੋਣਾ ਏ। ਅੱਲਾ ਨੇਕ ਔਲਾਦ ਨਸੀਬ ਫਰਮਾ ਦੇ। ਅੱਲਾ ਜੇ ਤੂੰ ਆਪਣੇ ਨਬੀ ਜ਼ਕਰੀਆ ਨੂੰ 100 ਸਾਲ ਦੀ ਉਮਰ ਅੰਦਰ ਦੇਣ ਤੇ ਕਾਦਰ ਏ, ਅੱਲਾ ਜੇ ਤੂੰ ਆਪਣੇ ਈਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੂੰ ਬਗੈਰ ਬਾਪ ਤੋਂ ਪੈਦਾ ਫਰਮਾਨ ਤੇ ਕਾਦਰ ਏ, ਫਿਰ ਮਾਲਕਾ ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਦੇ ਨਾਲ ਜਿਤਨੇ ਵੀ ਬੇ ਔਲਾਦ ਜੋੜੇ ਆਏ ਨੇ, ਅੱਲਾ ਨੇਕ ਸਾਲੇ ਔਲਾਦਾਂ ਨਸੀਬ ਫਰਮਾ। ਅੱਲਾ ਤੇਰੇ ਕੋਲ ਹੀ ਮੰਗਣੇ ਪੈ, ਅੱਲਾ ਦੇ ਛੱਡਣਾ, ਅੱਲਾ ਤੇਰੀ ਕਮੀ ਕੋਈ ਨਹੀਂ ਆਉਣੀ। ਅੱਲਾ ਤੇਰਾ ਤੇਰੀ ਕਮੀ ਨਹੀਂ ਆਉਣੀ, ਸਾਡਾ ਸੌਰ ਜਾਣਾ ਮੇਰੇ ਮਾਲਿਕ। ਅੱਲਾ ਤੇਰੀ ਕਮੀ ਨਹੀਂ ਆਉਣੀ ਤੇਰੇ ਖਜ਼ਾਨੇ ਅੰਦਰ, ਅੱਲਾ ਸਾਡੀਆਂ ਕਮੀਆਂ ਪੂਰੀਆਂ ਹੋ ਜਾਣੀਆਂ ਨੇ। ਅੱਲਾ ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਨਾਲ ਨੇਕ ਸਾਲੇ ਔਲਾਦਾਂ ਨਸੀਬ ਫਰਮਾ। ਅੱਲਾ ਕਈ ਤੇਰੇ ਬੰਦੇ ਬਿਮਾਰੀ ਦੇ ਬਾਵਜੂਦ ਰੋਜ਼ੇ ਰੱਖਦੇ ਰਹਿ, ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਦੂਰਾ ਅਜਰਾ ਤਾ ਫਰਮਾ। ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਬਿਮਾਰੀ ਦੀ ਪਰਵਾਹ ਨਹੀਂ ਕੀਤੀ ਮੇਰੇ ਮਾਲਿਕ। ਅੱਲਾ ਤੇਰੀ ਰਜ਼ਾ ਤੇ ਤੇਰੇ ਫੈਸਲਿਆਂ ਨੂੰ ਦਿਲੋ ਜਾਨ ਤੋਂ ਤਸਲੀਮ ਕਰ ਲਿਆ। ਅੱਲਾ ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਦੇ ਨਾਲ ਉਹਨਾਂ ਨੂੰ ਜ਼ਿਆਦਾ ਦੁੱਗਣਾ ਚੁਗਣਾ ਅਜਰਾ ਤਾ ਫਰਮਾ। ਮੇਰੇ ਅੱਲਾ ਕਈ ਬੇਟੀਆਂ ਬੜੀ ਦੁਖੀ ਨੇ ਸੁਸਰਾਲ ਵਾਲੇ ਘਰ, ਬੇਟੀਆਂ ਦੁਖੀ ਹੋਣ ਤੇ ਮਾਪੇ ਦੁਖੀ ਹੋ ਜਾਇਆ ਕਰਦੇ ਨੇ। ਅੱਲਾ ਇਹ ਔਲਾਦਾਂ ਦੀ ਮੁਹੱਬਤ ਮਾਪਿਆਂ ਦੇ ਦਿਲ ਅੰਦਰ ਅੱਲਾ ਅਜੀਬ ਹੀ ਹੋਇਆ ਕਰਦੀ ਹੈ ਨਾ। ਮੇਰੇ ਮਾਲਕ ਦੁਖੀ ਬੇਟੀਆਂ ਦੇ ਦੁੱਖ ਦੂਰ ਫਰਮਾ, ਅੱਲਾ ਦੁਖੀ ਭੈਣਾਂ ਦੇ ਦੁੱਖ ਦੂਰ ਫਰਮਾ। ਅੱਲਾ ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਦੇ ਨਾਲ
ਉਹਨਾਂ ਬੇਟੀਆਂ ਨੂੰ ਸਸੁਰਾਲ ਵਾਲੇ ਘਰ ਸਕੂਨ ਅਤਾ ਫਰਮਾ। ਹਾਏ ਮੇਰੇ ਅੱਲਾ, ਮੇਰੇ ਅੱਲਾ, ਇਹ ਔਲਾਦਾਂ ਦੀ ਮੁਹੱਬਤ ਇਨਸਾਨ ਦੇ ਦਿਲ ਅੰਦਰੋਂ ਨਹੀਂ ਜਾਂਦੀ। ਅਜੀਬ ਹੀ ਮੇਵਾ ਨਾ ਅੱਲਾ, ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਨਾਲ ਸਾਡੀਆਂ ਨੇਕ ਤਮੰਨਾਵਾਂ ਪੂਰੀਆਂ ਫਰਮਾ। ਅਗਰ ਤੂੰ ਨੇ ਮੇਰਾ ਮੁਕੱਦਰ ਨਾ ਬਦਲਾ, ਅਗਰ ਤੂੰ ਨੇ ਸਾਡਾ ਮੁਕੱਦਰ ਨਾ ਬਦਲਾ, ਬਤਾ ਤੇਰੀ ਕਾਮਲ ਇਹ ਦਰ ਕਿਸ ਲਈ ਹੈ। ਅਗਰ ਤੇਰੇ ਦੀਵਾਨੇ ਯੂੰ ਲੋਟ ਜਾਏ ਇਹ ਦਰ ਕਿਸ ਲਈ ਜੀ। ਅੱਲਾ ਮਾਫ ਕਰ ਦੇ, ਯਾ ਅੱਲਾ ਮਾਫ ਕਰ ਦੇ। ਇੱਕ ਨਾ ਛੋਟਾ ਬੱਚਾ ਕਹਿ ਰਿਹਾ, ਮੇਰੀ ਨਾਨੀ ਵੀ ਦੁਨੀਆ ਤੋਂ ਚਲੀ ਗਈ ਏ, ਉਹਨੇ ਵਾਸਤੇ ਵੀ ਦੁਆ ਫਰਮਾ ਦਵੋ। ਇਹ ਕਮੀਆਂ ਤੇ ਸੋਨਿਆ ਨਹੀਂ ਨਾ ਪੂਰੀਆਂ ਹੁੰਦੀਆਂ, ਬਸ ਪਿੱਛੋਂ ਮਾਲਕਾ ਸੀ ਦੁਆ ਹੀ ਕਰ ਸਕਨੇ। ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਨੂੰ ਠੰਡਿਆ ਫਰਮਾ, ਯਾ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਦੁਨੀਆ ਦੀਆਂ ਬਹਾਰਾਂ ਖੋ ਲਈਆਂ ਨੀ, ਆਖਰਤ ਦੀਆਂ ਬਹਾਰਾਂ ਨਸੀਬ ਫਰਮਾ। ਅੱਲਾ ਮਾਫ ਕਰ ਦੇ, ਯਾ ਅੱਲਾ ਮਾਫ ਕਰ ਦੇ। ਅੱਲਾ ਤੇਰੇ ਬੰਦਿਆਂ ਦੀਆਂ ਡੀਕਾਂ ਚੀਕਾਂ ਸੁਣਨਾ ਪਿਆ ਮਾਲਕਾ, ਅੱਲਾ ਮਾਫ ਕਰ ਦੇ ਸਾਨੂੰ ਇਤਰਾਫ, ਅਸੀਂ ਜ਼ਾਲਮਾਂ, ਅਸੀਂ ਆਪਣੀਆਂ ਜਾਨਾਂ ਤੇ ਜ਼ੁਲਮ ਕੀਤਾ। ਯਾ ਅੱਲਾ ਤੂੰ ਮਾਫ ਫਰਮਾਨ ਤੇ ਕਾਦਰ ਹੈ। ਅੱਲਾ ਮਾਫ ਫਰਮਾਨ ਤੇ ਆਏ ਉਹ ਬਦਕਾਰਾ ਔਰਤ ਨੂੰ ਪਾਣੀ ਪਿਲਾਉਣ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਜੰਨਤ ਦੇ ਛੱਡਣਾ ਹੈ। ਅੱਲਾ ਮਾਫ ਕਰਨ ਤੇ ਆਏ ਤੇ ਸੌ ਕਾਤਲ ਨੂੰ ਮੁਆਫ ਫਰਮਾ ਕੇ ਜੰਨਤ ਦਾ ਵਾਰਸ ਬਣਾ ਦੇਣਾ। ਮੇਰੇ ਅੱਲਾ ਸੀ ਤੇ ਜ਼ਿੰਦਗੀ ਅੰਦਰ ਤੇਰੇ ਕੋਲੋਂ ਮਾਫੀ ਮੰਗਣੇ ਪੈ। ਯਾ ਅੱਲਾ ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਹੜੇ ਲਮਹਾਤ ਕਦੋਂ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਖਤਮ ਹੋ ਜਾਣ। ਯਾ ਅੱਲਾ ਤੇਰਾ ਵਾਦਾ ਜ਼ਿੰਦਗੀ ਅੰਦਰ ਲੋਟੋ ਮੇਰੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ। ਅੱਲਾ ਆ ਗਿਆ ਤੇਰੇ ਹੁਕਮ ਦੇ ਨਾਲ, ਅੱਲਾ ਆ ਗਿਆ ਤੇਰੀ ਤੋਫੀਕ ਦੇ ਨਾਲ, ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਆ ਗਿਆ ਹੁਣ ਵਾਪਸ ਖਾਲੀ ਨਾ ਲੁਟਾਈ, ਅੱਲਾ ਵਾਪਸ ਨਾ ਲੁਟਾਈ ਮੇਰੇ ਮਾਲਿਕ। ਅੱਲਾ ਮਾਫ ਕਰ ਦੇ, ਯਾ ਅੱਲਾ ਮਾਫ ਫਰਮਾ ਦੇ। ਅਗਰ ਤੂੰ ਮੇਰਾ ਮੁਕੱਦਰ ਨਾ ਬਦਲਾ, ਅਗਰ ਤੂੰ ਮੇਰਾ ਮੁਕੱਦਰ ਨਾ ਬਦਲਾ, ਬਤਾ ਤੇਰੀ ਕਾਮਲ ਇਹ ਦਰ ਕਿਸ ਲਈ ਹੈ। ਅਗਰ ਤੇਰੇ ਦੀਵਾਨੇ ਯੂੰ ਲੋਟ ਜਾਏ ਇਹ ਦਰ ਕਿਸ ਲਈ ਹੈ, ਇਹ ਘਰ ਕਿਸ ਲਈ ਹੈ। ਅੱਲਾ ਮਾਫ ਕਰ ਦੇ, ਯਾ ਅੱਲਾ ਇਨਕਾ ਤੁਹਿਬੁਲ ਅਫਵਾ ਫਾਫੂ ਅੰਨਾ, ਅੱਲਾ ਮਾਫੀ ਨੂੰ ਪਸੰਦ ਕਰਨਾ। ਯਾ ਅੱਲਾ ਮਾਫ ਕਰ ਦੇ, ਸਾਡੇ ਤਰਲਿਆਂ ਨੂੰ ਜ਼ਾਇਆ ਨਾ ਕਰੀ। ਅੱਲਾ ਸਾਡੇ ਆਂਸੂਆਂ ਦੀ ਲਾਜ ਰੱਖ ਲੈ। ਰੱਬਨਾ ਤਕੱਬਲ ਮਿੰਨਾ ਇਨਕਾ ਅੰਤ ਸਮੀਉਲ ਅਲੀਮ, ਵਤੁਬ ਅਲੈਨਾ ਇਨਕਾ ਅੰਤ ਤਵਾਬੁਰ ਰਹੀਮ। ਵਸੱਲੱਲਾਹੁ ਅਲਾ ਨਬੀ ਵਾ